السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ، اے قوم کہ وتا بلوچ گوشیت و دنیا ہم آرا پہ ہمے ناما پجاہ کاریت، گوں اسلاما اشی سیادی چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیدگ و دردانگیں صحابیاں شروع۔ اے قوما چہ ہما روچی تا روچ مروچی اسلام زرتا و سینگا داشتا و پہ اسلاما زندگ انت، پہ اسلاما وتا پہ کوش بندا۔ اے دو دانکے تہا بلوچ قوم ءِ دینی تاریخ انت کہ من شما گوشت۔ گپ و خبر بنی اسرائیل ءِ سل و سلگتین و شومیں ہیل و عادتانی ات۔ اللہ رب العزت آیانی بابت ءَ اے ہم بیان فرمائینیت کہ اے بچارے، ولقد آتینا موسی الکتاب۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام کہ مبعوث بوت، اللہ پیغمبر بوت، بے دلیل و حجت نہ ات۔ فرعونی پروشگا، ساحرانی سحرے پروشگا، فرعونی راج و قوم و آ تمامینانی غرور و مان نیارگ پروشگا معجزہ ہست۔ بلے راجا را چون زندگی گوازینگی ءِ، اللہ ءِ بندگی چون کنگی ءِ، وتی ایوکی، وتی چاگرد، وتی کٹم و کہول و خاندان، وتی تجارت، وتی زراعت، وتی امن، وتی جنگ، اے چون کنگی ءِ، آتینا موسی الکتاب۔ اے بابتا سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءَ را یک کتابے دیگ بوت کہ در اصل اے کتاب آیانی قانون نامہ ات، ہم عقیدتی، ہم عبادتی، ہم چاگرد پہازی و چاگرد دارگی۔ وقفینا من بعده بالرسل، و سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ءَ رند ہم دگہ رسول و پیغمبرانی مزنیں رمبے و تعدادے آت۔ بازینے۔ تاکہ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام، و سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام اے بابتا اللہ ءِ آخری رسول و پیغمبر انت چہ بنی اسرائیل ءَ۔ چہ بنی اسرائیل ءَ اللہ ءِ آخری۔ کہ جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ رسول ءِ جہت ءَ بنی اسرائیل ءِ آخری رسول، چہ آئی ءَ رند سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ ہمیشہ انسانیت ءِ واسطہ اللہ ءِ آخری رسول۔ وآتینا عیسی ابن مریم البینات۔ عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم ہمے قوم ءِ تہا دیم دیگ بوت۔ گوں بازیں دلیل و حجتے ءَ۔ و آ تمامیں دلیل و حجت ہنچین اتنت کہ و سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام خاصتاً تو بغیر آئی دگہ کسی را اے جرأت و اے ہمت نیست ات کہ چہ آئی اے پیمیں کاری ببی۔ و آئی سبب اش ات کہ پہ اے کاراں اللہ مدد ارگون۔ انچو قرآن کریم تہا بیان فرمائے، وَإِذْ تُحْيِي الْمَوْتَىٰ بِإِذْنِي وَإِذْ تُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي۔ یعنی اللہ فرمان کہ پہ منی حکم، پہ منی اجازت تو مردگاں زندگ کنگا ئے، پہ منی طاقت زورا کہ من ترا داتا تو مادر زادیں کوراں چم پچ کنگا ئے، گر بیماری و سہربادیانا علاج و دوا کنگا ئے۔ اے تمامیں نشانی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام را اللہ داتتنت و گون اتنت۔ و مستریں نشانی چی بوت؟ تکلم الناس فی المہد وکہلا۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام گوں مردمان گپ جت، شیرمیچی وتی اولی روچا، اولی روچ کہ چہ دنیایا سر بوتا، قال انی عبد اللہ آتانی الکتاب۔ ہما دمانا وتی اللہ بندگی اعلان کو تاکہ دریں دنیا بزان کہ اے ہر چیزیں چہ اللہ قدرتانے و ہر خبرے کہ گوشی خبر ہمائی۔ وأیدناہ بروح القدس۔ و ما عیسیٰ علیہ الصلوۃ والسلام را ہمراہ داری دات جبریل علیہ السلام۔ اللہ اے ملائکہ بطور خاص گوں تمام نبی و پیغمبران گون بوتا و حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ہم ہمیں پہ، بلکہ کمکے انگہ گیشتر کہ ہر معاملہ تہا، ہر جا و ہر چیز تہا جبریل علیہ الصلوۃ والسلام آئی ہمراہ و ہمگام بوت۔ اے و اللہ فیصلہ و حکم بوتگا، بلے شما بنی اسرائیلی بچارے کہ شما چی کرتا؟ افکلما جاءکم رسول بما لا تہوی انفسکم۔ نو شما بگوش کہ اگر ہر وقتے کہ اللہ یک رسول و قاصدی بیت و آرا گون ببی، ہنچیں حکمے کہ شمے دلان، شمے تبا مکپی، ہر رسول آرا چہ اللہ طرف ہر چی کہ گون شمارا دوست مبی، ففریقا کذبتم وفریقا تقتلون۔ چہ ہمے پیغمبران کہ چہ اللہ طرف آہتگن شما زانیت۔ دگہ جاہے اللہ فرمان کہ یقتلون النبیین بغیر حق، پہ ناحق پیغمبران کشگا انت۔ یعنی وتش ہم زانت کہ پیغمبر چہ گناہ کرتگ کہ ما ای کشیں، چہ جرمے کرتگی کہ ما ای زندگی تنگ و ترش بکنیں۔ ففریقا کذبتم وفریقا تقتلون۔ شما چون کنے یا شما چون کرت؟ چہ ہمے پیغمبر بازیں شما شہید کرتن، کشتنتش۔ سبحان اللہ۔ و بازیں دروگ بند قرار دات۔ عیسیٰ علیہ الصلوۃ والسلام شما دروگ بند قرار دات۔ خود حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام شما دروگ بند قرار دات۔ تا مزنیں دلیل و حجتیا تاکہ اے گوسالہ پرستی و اے گوسکوک و اے گولو و تمام جوڑ کنگ و فلان و شما ودو کہ هذا الہنا و الہ موسیٰ فنسی۔ اے شمے کار اتاں۔ ہمے کار اے یہودیاں کرت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگے یہودی اتاں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدق و راستی گواہیش دیست، شاہدیش دات ہم۔ انچو کہ گوستگیں یک درسی تہا ہمے ہبر آیت ضمن آہتت کہ وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم۔ کہ شما مسلمانانا و عربانا حال دیت کہ ہو محمد رسول اللہ برحقیں رسول و تورات تہا ای ذکر خیر ہست و موجود ہے۔ اے ہبرا پرچہ لوگ مسلمانان کنے؟ اے کارا مکنے۔ ایشاں پیسریں وتی پیرینانی اے سلیں عادتانا وتی تہا داشتت و ہمے کارش گوں عیسیٰ علیہ الصلوۃ والسلام کرت کہ ارا دروگ بندش قرار دات و وتی منا ارا شہیدش کرت۔ وتی منا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام شہید کرت۔ لیکن اللہ فرمان کو، وما قتلوه وما صلبوه ولكن شبه لهم۔ آئینی اے گپ کہ ما عیسیٰ علیہ السلام شہید کرتا، آئینی وتی خیال ہے۔ چون؟ ہمے کارش گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرت۔ چہ پیم؟ دروگ بندش قرار دات اللہ رسول۔ اللہ رسول تمام جنگاں قریش ایگاں گون اتاں، سکینش دات قریش آرا، گنوکش کو قریش آرا۔ و جنگانی تہا گون اتاں، و اے جنگانی تہا اے امکان ہم ہست کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم شہید بہ بی۔ انچو کہ احد جنگ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹپ زرت۔ و جنگ تہا ظاہر ہے مرگ خطرہ ہم ہست و ٹپی بوگ ہم خطرہ ہست و صحیح و سلامت برترگ ہم خطرہ ہست۔ اے تمام کارش کرت۔ اشی و علاوہ خیبر فتح موسمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را زہرش وارنت پہ وتی منع و وتی تیاری اندازہ۔ آ دگہ گپے کہ اللہ تعالی آئینی برنامہ نا بے توم و بے نتیجہ۔ مطلب اش کہ ہما سلی کہ اشانا میراث رستہ، اے یہود کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور یہود اتاں، اشانی تہا ہم ہمے چیز ہے۔ وقالوا قلوبنا غلف۔ ما نوں پورا انچ وتا۔ مئے دل پوش گپتگ۔ اللہ فرمان کہ نہ، دل پوش نہ گپتگا۔ یعنی اے نہ کہ دل صحیح و سلامت پوش گپتگا، بل طبع اللہ علی قلوبہم۔ اصل گپ اش انت کہ اللہ اشانی سرا لعنت کرتا و اشانی دل سرا اللہ گمراہی و تباہی مہر جتا، فلا یؤمنون الا قلیلا۔ اے اگر بری بری چہ ایشاں کسی ایمان اے چیزی از مظاہرہ کن، گڑا کمکیں اندازے چی ایمان نیارن کہ ایمان اشانی کارا بیئے۔ و تازہ اشانی اکثریت ہم ایمان نیاری، اگر یک دو ایمان کاریت ہم آ کم ہے۔ ہنچو کہ چہ اے رمبانی تہا دو مردم، سے مردم ذکر خیر موجود ہیں، چندی ذکر خیر موجود ہیں۔ باقی آدگہ تمام گیشتر بھی کفر تہا مرتن، درپدر بوتن، درانڈیہ بوتن، جنگانی تہا کشگ بوتن۔ و گلینگ بوت شتن چہ ملک و قوم۔ مطلب اش کہ ہر قومے کہ ہر سلیں عادتی زوری تو کہ تو پدا آرا درمکا، آ نسل پہ نسل تباہ بوان بی تو رو۔ و ہمے تباہی بنی اسرائیل آرا ارث و میراث رست۔ و اللہ مکن کہ اے دگہ امتانا اگر ہمے پیما وتی راہ و رہبنداں بکننت کہ بنی اسرائیل بوتا، آیانی ہم حالت و عاقبت ہم ہمیش بی۔ و چہ اے اللہ کلام فرموداتاں مقصد ہم ہمیش کہ انسان وتی سودا بنا، چاگرد و راج و قوم وتی سودا و وتی خیالا بدارنت۔ اے پیمیں غلطی و اے پیمیں لغزش قبول مکننت کہ آیانی انجام اے پیمیں تباہی ببی۔ گوں ہمے دانکاں مئے و شمئے مرچی وقت و فرصت آسر و تمام بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگزر کنات و اے چندی دانک و دمان کہ عرض بوتن، اللہ رب العزت اشانا وتی بارگاہ قبول کنات و مئے عزیزانی توشگ باتن دنیا و آخرت و اللہ چہ ما و ما شما کلیں عزیزان راضی بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔